هذه رسالة للشوافرة تاع les كيران، اتقوا الله في انفسكم. كي تكون تسوق في الحافلة تاعك ويحبسك كاش انسان، ما توقفش في وسط الطريق، لانك انت راك تاذي الناس في الطرقات. والنبي صلى الله عليه واله وسلم قال: من آذى الناس في طرقاتهم فقد وجبت عليه لعائنهم. حديث صحيح، هذا عند البخاري ومسلم. باش أنتم تأذوا الناس في الطرقات هذا لا ينبغي، ونحن نتناقش بيننا، مانيش نكلاشي في الناس، لا. الرسالة هذه اللي بلغتها، لأن الحادثة هذه راهي وقعت لي ليا أنا الصباح، وراهي وقعت قبل ما توقع لي ليا شحال من واحد، وأنا كنت حاضر وراكب في الحافلة عندها تقريبا شهر. ومن رأى منكم هذا المقطع فأحسن الله إليه، يبلغوا لعل وعسى يلحق لهاد الشوافرة تاع الحافلات. صلى اللهم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.